سلام طيعني هابلنا زي خبركم تخاتلتنا نزعل زبلنا يوم حابريتاتات حزنا لكم مسينا لنا فلما قن چانالنا شير لايك سبسكرايب بمقوار حابيركم ناخدكونن حسابكم كتكافلونان بتحتنا نلابم منقسي إثيوبيان ودب حوحاد داقماي بأشبارينت مفراج كامستدالوه تقليصم إرتراء كينات تقراي 4 شحوة تهدرات كامزموتوا لعلوي أزاز سراوي تقراي تزاريبم نركب شعبيان حوحاتنا ملكيتو حادش حابريدا تسمعم وتهدراو متفناني إثيوبيان إرتران محيال الشعيبو توساخ وتهدراو منقصاصاتي قبرا خانزلوا تحابيرم زيو من كالوتنا لونا حج دما نابزرزرم إرتراء كينات تقراي 4 شحوة تهدرات كامزمتوا لعلوي أزاز سراوي تقراي تزاريبم بعدم منقسي إثيوبيان كينات تقراي كامستس أنبرت اتقلس إرترام تنخلط عامتات زقصل دما كينات 4 شحوة تهدرات كامزمتوا حاد شموخ عقبلو زمرس لعلوي أزاز سراوي تقراي نميديا قريصم تفلما خوينا زتولع لسومن سراويتو كينات تقراي يساتفو خمزلو خحيدو زنبره منقس إرترام دحارقن منقس إثيوبيا بزقربلنا علم مسارتنا تساتيفنا خبل مستافو عرقاقيس نيريوم بسلسة زريا تخفيلو استخايد خوينات مولعا أختيتو زتواقع منقس إرترام فلافل عاد دعروس اللي موين كواب قرسبرن سراويتو ببزح زموتلن عادتات تقراي كمزخونا من جداتنا حابيرم بفلاي كواب عاد قرات زقات أمخستت بفولي زازنتوا تلعلوي أزاز سراوي تقراي حد خاب أزازت وتهدرات إرترا زخونة برغادير جنرال حدش إفريم كابوت نحنت إزاملت اللاخونتات كام زنبرت قيسيوم سليا سراوي تقراي وتهدرات إرترا بوغن زالانبسا بدرعات مخاينوم تسعينوم نام مأخل تقراي يقسقسو خامز نبرو حابريتا بسحيوم كابونو دحر بزيقل حابريتا سراويتنا آبقسنا كواب عد قرات آدبينا تسبينا يوم يبل ناي سراويت إرترا سليا بزعوانا والا حانت حابريتا خامزي بسحوم زي ترد انام كوبرات سسقل مرحيوم نقدميت غيروم قعزوم قصيلوم بمبال مزنتاو قصيلوم سراويت تقراي نتا خبرا قديفو عبعلنتن عاسعبن زمصا وتهدرات إرترا صعانا مخاين متقعت خمز خافته زقلص تلعلوي أزاز سراويت تقراي وتهدرات إرترا كبير سبعون واتاون كسارا استشكملو عودو خينو خامز تمزقبون حابيريوم من حابريتانا بمقصالا قديمو مسعاد جبتو خحالفن كلهم نتدحر سيعيبو زمص سراويت إرترا كينقحلنا لنا بزي تخص زحلفنا يأزاز سراويت إرترا برغادير جنرال حدش إفريم مخانون دحارينا فاليتنا يبل وتهدرات إرترا بفلاي دما تولت بين عمر زخون آبالات سراويت إرترا لعل سلاماين سبات تقراي زبس حوج كان استملس انتت قزي زي رسوع كام زخونه قدايات كويناتي قلسوام وتهدرات إرترا أخصوم مريم دنقلاتن مريم شويتن دما بفولي حبرة سباوش أفجاف زكايدو لخابتات تقراي كام زخونه يفلات وتهدرات إرترا زيتو چفچفو حبرة سبات تقراي محبر قدات چفچفا وتهدرات إرترا آيشوم لعلتي نابز خفان عيد حنس أقام زيتو مرحنات حوحات كس مسريتون فتح زرخب الخونتات كفترو خامز خئلون قدسات سومو حقي معدوم وتهدرات إثيوبياون بتمهاسالي تقراي كبير چفچاف سلامايان سباتن صتاو عمصاتن كام زكايدون زفلت كوينوم بفلاي دبر أباي محبر ديغو بوران سامرانون سلامايان سبات بالماميت كام چفچفه زذكريوم منقسي إثيوبيان ودب حوحات داقماي بأشبارينت مفراج كامستدالوه تقليصوم مجمار كوينات تقراي سعيبو منقسي بحايلك قيرتان كساقيسو بزبل كاب حقاو بوليتيكا ودب تساريزو صنحن ببارلاما اتهاجرون باشبارنت تفرجو صنحا ودب حوحات بمسارة وعل سلام بريتوريا كل تشحن 16 عام تمرت كابنا شبر مزقب كامستسرزن كم حقاو ودب كوينو كامستمزقبن سلاماو بوليتيكاو منقسقاس كقبرن حقاو فلت ازلووت اغلال لاقو بايخ كايرن اتبورد مرز ايتيوبيا دبداب بخص حفلو
መጽንሑ ዝዝከር እዩ ብፍሉይ ብኢዳታውነት ሚኒስትር ፍትሕን ፖለቲካ ውሳነ መንግስት ፌደራልን መሊሱ ሕጋዊ ኮይኑ ዝቆመ ውድብ ህወሓት ከም ብሓድሽ ሰልፊ ዘይኮነስ ነባር ሕጋዊ ሰብነቱ ክምለሰሉ ብምሕታት ኣብ መጀመርታ ነቲ ምዝገባ ከም ዘይተቐበሎ ዝፍለጥ እዩ እንተኾነ ግን ነቲ ምዝገባ ብዕሊ እንተዘይተቐበለ እኳ እቲ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ጉጅለ ህወሓት ብናይ ባዕሉ ሓፈሻዊ ኮሚሽን ቁፅር ኮነ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ኣፍልጦ ዘይረኸቦም ኣብ 13 ነሓሰ 2017 ዓ.ም ጠቕላላ ጉባኤ ከም ዘካየደ ይዝከር ኣብቲ ኣፍልጦ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዝሰኣነ ውድባዊ ጉባኤ ድማ ነቶም ንዓርሶም ዘግለሉ ፕሬዝዳንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ዝርከቦም ኣባላት ማእኸላይ ኮሚቴም ካብ ኣባልነት ብምእጋር ሓደሽቲ መራሕቲ ምምራፅ እውን ዝዝከር እዩ ነዚ ስዒቡ ድማ ውድብ ህወሓት ኣብዚ ሕጂ ሰዓት ካብ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ምንቅስቃስ ምእጋዱ ዝፍለጥ እዩ ነዚ ዝገለጸ ቦርድ መረፃ ኢትዮጵያ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ውሽጢ 6 ወርሒ ኣፍልጦ ዘለዎ ጠቕላላ ጉባኤ ከካይድ ብዘይምኽኣሉ ሕጋዊ ጥሕሰት ፈፂሙ ብዝብል ን3 ወርሒ ዝኾነ ፖለቲካዊ ምንቅስቃስ ከይገብር ኣጊድዎ እዩ ቦርድ መረፃ ኢትዮጵያ ነዚ ዝገለጸ እቲ ውድብ ብፍሉይ ኩነታት ካብዚ ምዝገባት ሒዙ ሕጊ ኣፍልጦ ዘለዎን ጠቕላላ ጉባኤ ከካይድ ዝተውሃቦ ተደጋጋሚ መተሓሳሰብን መጠንቀቕታን ዕሽሽ ብምባል 6 ወርሒ ከም ዝሓለፎ ይገልጽ ይኹን እምበር እቲ ውድብ ነቶም ጥሕሰታት ኣሪሙም ብመሰረት ኣዋጅ መረፃ እቲ ኣዋጅ ስዒቡ ዝወፀ ደንብታት ውሳነታትን ትእዛዛትን ቦርድን ኣኽቢሩ ጉባኤ ንኸካይድ ዘድሊ ምድላዋት ንቦርድ መረፃ ብጽሑፍ ምስ ሓበረ ጥራይ እዚ እገዳ ክለዓል ከም ዝኽእል እውን እቲ ቦርድ ምፍላጡ ዝዝከር እዩ እንተኾነ ግን ህወሓት ኣብ ውሽጢ 3 ኣዋርሕ ኣራም ስጉምቲ እንተዘይወሲዱ እዚ ቦርድ ምዝገባ እቲ ውድብ ንሓዋሩ ክስረዝ ምዃኑ እውን ኣጠንቂቑ ነይሩ ከም ዝፍለጥ ኣብዚ ሕጂ ሰዓት ውድብ ህወሓት ኣብ ውሽጡ ብዝተፈጠረ ምክፋል ስዒቡ እቲ ጉባኤ ኣካይደ እየ ዝብል ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ጉጅለ ህወሓት ነቲ ብጌታቸው ረዳ ዝምራሕ ግዝያዊ ምምሕዳር መፈንቅለ መንግስቲ ብምክያድ ካብ መቐለ ከም ዘባረሮ ይዝከር እዩ ከምኡውን እዚ ጉጅለ ዋላ ደኣ ብግልፂ ኣይእመነሉ እምበር ምስ ሻዕብያ ርክብ ከም ዘለውን ብተደጋጋሚ እንዳተገለጸ መፅዩ ይኹን እምበር ኣብ ሰሙን ናብ ትግራይ ከም ዝኣተወን ዝገለጸ ኣወል ስዒድ ዝተባሃለ ናይ ሻዕብያ ፕሮፓጋንዲስት ምዃኑ ዝፍለጥ ግለሰብ ድማ ምስ ብርሃነ ገብረ ገርግስ ዝበሃል ደጋፊ ህወሓት ዝኾነ ኣክቲቪስት ምርኻቦም ዝገልጽ ቪድዮ ምውፅኡ ስዒቡ ድማ መዘራረብ ዛዕባ ኮይኑ ቀኒዩ ኢትዮጵያን ኤርትራን ድማ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ሓያል ወተሃደራውን ፖለቲካውን ወጥሪ ይርከባ በዚ ኩነታት ዝሰግአ መንግስቲ ኢትዮጵያ ድማ ነዚ ዘይቀር ዝመስል ኩናት ኤርትራ ስዒቦም ኣብይ ኣሕመድ ነቲ ምስ ሻዕብያ ክውግን ኢሉ ዝሓሰቦ ጉጅለ ህወሓት ብፓርላማ እቲ ሃገር ኣቢሉ ብኣሸባሪነት ንምፍራጅ ይሰርሕ ከም ዘሎ እንዳተገለጸ ይርከብ ይኹን እምበር እቲ ጉጅለ ህወሓት ግን ነዚ ኣመልኪቱ ዛጊድ ዝበሎ ነገር የለን ነዚ ስዒቡ ድማ ደገፍቲ እቲ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ጉጅለ ህወሓት እቲ ጉጅለ መግለፂ ንክህብ እንዳሓተቱ ይርከቡ ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ካብ ልብና መስግን